بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ ویورز، میݙا نام ہے محمد آصف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل آصف سپن۔ ویورز، ساݙے دوست دی اڄ ریلی ہے۔ تے ماشاءاللہ پیپلز پارٹی دا جلوس ہے، بہترین کر کے فرسٹ کلاس۔ تے ساݙا دوست ہے انفس کارلو، انفس کارلو جیڑھا نا پیپلز پارٹی اچ شامل تھئن۔ تے انہیں دا جلوس ہے بہت زیادہ، تے جلدے ہیں انہیں نال لینے ہیں، پچھ کے ݙکھینے ہیں کہ بھئی کیسا جلوس کیتی پئے، کیا کیتی پئے۔ تے ساݙے نال رہسو۔ ویورز، ݙیہدے پئے ماشاءاللہ بہترین، بڑے زور دا ایویں سمجھو ریلی ہے اڄ۔ ساݙے دوست ہن انفس بھائی، تے انہیں کولوں پچھدے ہیں کیہدی ریلی ہے تے کیہڑی وجہ نال کیا کریندے پئن۔ انفس بھائی، ݙسیسو ذرا۔ سردار بہرام خان بزدار ضلعی صدر بݨݨ دی خوشی اچ اساں اپݨے دوست سارے انوائٹ کیتے ہیں اور انہاں کوں سݙے تے اور پاکستان پیپلز پارٹی شمولیت کیتی سے اور ساری محبت بہرام خان بزدار تے سردار دوست محمد خان کھوسے دی محبت سے۔ سلامت رہو، آباد رہو۔ ماشاءاللہ، تساں جیویں کہ ݙیہدے پئے وے، ساݙے انفس بھائی ݙتے نے انٹرویو، تے ݙیہدے پئے وے، بندے اتنا آندے پئن، اتنا آندے پئن، یعنی کہ حد نہیں، تقریباً 2 توں 3 ہزار جتنا بندہ اکٹھا تھی چکے ہیں، تے بہرام بزدار صاحب جیڑھا نا ضلعی صدر بݨے تے ہیں ٹائم جیڑھا نا ویسن سردار دوست محمد کھوسے صاحب دی کوٹھی تے، تے اتھاں ونڄ کے جیڑھا نا سردار بہرام بزدار صاحب وی آ ودن، تے سردار بہرام بزدار صاحب، تے انشاءاللہ ایویں ایویں نال رہسوں، باقی ݙکھیسوں ریلی، تے سارا ماحول جیڑھا ہوسی نا انشاءاللہ ساݙے نال رہسو، تے جلدے ہیں، تہاکوں ݙکھیندے جلسوں آہستہ آہستہ۔ بس تقریباً ݙیکھ گھنو روڈ بلاک تھی چکے ہیں ایں ٹائم۔ اتنی وݙی ریلی اور اتنا وݙا جلسہ کریندے پئن نا۔ بہرام بزدار صاحب جیڑھا نا ساݙے ضلعی صدر بݨے تے اوندی خوشی اچ تے ساݙا دوست، ساݙا فرینڈ، اے اوہو کروائی پئے، ساݙا ہمسایہ ہے انفس کارلو۔ تے ماشاءاللہ ݙیہدے پئے روڈ بلاک تھی چکے ہیں ایں ٹائم، حد توں زیادہ کھچا کھچ عوام بھری ہوئی ہے۔ اتنا عوام جانے کہ حد نہیں۔ تساں ݙیکھ سڳدے ہو، جتھے وی نظر پھیرو، عوام ہی عوام، عوام ہی عوام ہے، حد توں زیادہ۔ میکوں لڳدا ہے پیپلز پارٹی دا تقریباً ساݙے ڈیرہ غازی خان وچ سب توں وݙا جیڑھا نا، سب توں وݙا جلسہ ایہو ہی ہے ایں ٹائم۔ تے جیڑھا ایں ٹائم تہاکوں نظردا پئے، بڑا ہی بہترین۔ تے روڈ فل بلاک ہے ایں ٹائم۔ تے تقریباً جتنا جتنا لنگھسی روڈ بند تھی ویسی، میکوں تاں ایویں لڳدے۔ اللہ خیر کرے، اتھوں کولوں ایویں نکلسن ریلوے روڈ کولوں سدھا اے ریلی ویسی دوست محمد کھوسے صاحب دی کوٹھی تے۔ تے اساں تہاکوں انشاءاللہ ݙکھیسوں ریلی اختتام کوں جیڑھے ویلے پہنچسی، دوست محمد کھوسے صاحب دی تہاکوں ݙکھیسوں، انٹرویو کرویسوں، ساݙے نال رہسو۔ فوٹو۔ مائک میں بولو یار، الگ نہیں کیا۔ یار، بہرام بزدار صاحب، ماشاءاللہ، آپ کی ریلی کو بہترین ریلی کرانا چلدی پئی ہے۔ ویورز، جتنا رش آ جاݨ دی وجہ نال اساں ہݨ علیحدہ والے ہیں گاݙی وچ، تے پروں سارا جیڑھا نا ریلی پروں ودی ہے، پرلے روڈ توں اساں وچلے روڈ تے والے ہیں۔ تے اتھوں نکلݨ دی کوشش کریندے پئے ہیں تے اڳوں تک ریلی کوں ڄل کے ملوں، اڳوں ڄل کے ملوں تے لڳدا میکوں مشکل ہے مل سڳوں۔ آ ڳئی ہے، اساں اڳوں نکلدے پئے ہیں، ریلی آندی پئی آہستہ آہستہ۔ ہݨ شامل تھی ڳیا اساں ریلی وچ۔ اپݨے ملک کوں چنڳا کرے۔ بس اس چیز دا احساس کہیں نہیں کیتا۔ بس اپݨے گھر کوں صاف رکھو، اپݨے ماحول کوں۔ اے کیندے نال اٹیچ ہے؟ ہک سڑک شہر دی ایں ویلے اپݨی اصل حالت وچ پئی ہے تے ہک سڑک جیڑھی 2011 یا 10 دے وچ مکمل تھئی ہے، او ہے تہاݙی ہسپتال چوک کنے گھن کے تے کالج چوک تک، یونیورسٹی چوک تک۔ 12 سال وچ اے سڑک نہیں ترٹی۔ اے ہݨ سال نہیں تھیا ایں سڑک کوں بݨے ہوئے، یعنی ایں سابقہ پی ٹی I دی حکومت دے ختم تھیوݨ دے بعد اے سڑک مکمل تھئی ہے۔ اے جیڑھی پیٹریم مارکیٹ والی روڈ ہے، اڳوں ونڄ تے کامرس کالج چوک تے ونڄ رلدی ہے، ونڄ تے حال ݙیکھو ایندا، جو کوئی بلاک the ٹکڑا ایسا کائنی جیڑھا سلامت ہووے۔ اتھاں 11 سال چل ڳئی ہے سڑک، اور اڄاں نہیں چلسی، 11 سال ٻئے ہی چلسی اگر اینکوں خراب نہ کیتا ڳیا۔ اتھاں ہک سال نہیں چلی، سال تھئے مکمل تھئے ہوئے، عیدگاہ دے نال جیڑھی ہے ٹف ٹائل ویندی پئی ہے، ونڄ تے ݙیکھ گھنو، اتوں اوندی سرفیس بالکل ختم تھی ڳئی ہے ہک سال دے اندروں۔ ہک تے کوالٹی کائنی، لیئنگ کوالٹی کائنی، ولا اوندا حال ونڄ تے ݙیکھو۔ 2009 دے وچ بازار تہاݙے چاریں بازار مکمل تھئے ہن، اوندی 13 سال بعد وی اوندی ٹف ٹائل اونویں دی اونویں کھڑی ہے تھئی، اور اڳلے 13 سال اینکوں نہ کھڑایا ڳیا تے اونویں دی اونویں رہ ویسی ہے۔ میں جیڑھے کم کرائے ہن، اینکوں میں اپݨا گھر سمجھ تے کم کرائے ہن، جو میݙا گھر ہے، اپݨے گھر دے کم میں بہتر کراوݨے ہن، تاکہ اے تانگھ سکن، اے کم اڳوں تے رہ سکن۔ میݙا مقصد اے نہ ہے جو یار سال ݙو سال چل ونڄن، پچھے ݙٹھی ویسی جو کجھ تھیسی جیویں تھیسی۔ یونیورسٹی گھن تے آیا، اتھاں پنجاب دا واحد ڈویژن ہے ڈیرہ غازی خان، جتھاں باقاعدہ یونیورسٹی کائنا ہئی۔ میݙے ٻالیں اتھاں نہ پڑھݨا ہئی، تساں نوجوانیں اور تہاݙے عزیزان نے اتھاں پڑھݨا ہئی۔ واحد ڈویژن ہے ڈی جی خان، جتھاں یونیورسٹی کائنا ہئی۔ سب کیمپسز ہن، پرائیویٹ ہن، گورنمنٹ دے ہک ݙو سب کیمپسز ہن۔ او وی وݙے سردار صاحب، سردار ذوالفقار خان کہیں دور وچ گھن آیا۔ یونیورسٹی گھن تے آیا تاکہ تہاݙا فیوچر بݨ سکے، تہاکوں بولان، کشمیر، پنڈی، کراچی، ایݙے اوݙے نہ رلݨا پئے ونڄے، تہاݙے در دے اتے تہاݙی یونیورسٹی ہووے۔ میڈیکل کالج گھن تے آیا، واحد ڈویژن ہے پورے پاکستان دا جتھاں، پنجاب دا جتھاں میڈیکل کالج کائنا ہئی۔ میں آزاد کشمیر ڳیا ہم، تہاکوں ݙسینا، ٻہوں عرصہ پہلے دی ڳالھ ہے۔ کجھ دوست احباب دے نال سیر تفریح واسطے آزاد کشمیر والے پاسے ڳیا ہویا ہم۔ تے ہک ریسٹورنٹ تے ٻیٹھے کھاݨا کھاندے پئے سے، شام the time ہئی، تے اتھائیں ایویں ترائے چار نوجوان آ ڳئے۔ تے اے 2008 کنے پہلے دی ڳالھ ہے، میرے خیال ہے 2005-6 دی ڳالھ ہوسی۔ انہیں چوں کہیں ہک شاید میکوں سنڄاݨ گھدا۔ تے اردو وچ میکوں آ تے آہدا پئے جو آپ دوست محمد خان ہیں؟ جی ہاں۔ اچھا، اوں ویلے تک میری کوئی اتنی تشہیر ہی کائنا ہئی جو میکوں کشمیر والے پاسے کوئی سنڄاݨے آئے۔ تے چیف منسٹر تے میں 2008 وچ بݨیا۔ میں کہیا جی بالکل۔ اوں اپݨا تعارف کرایا تے آکھیا جی میں ڈی جی خان سے ہوں۔ اوندا لہجہ میکوں ذرا سرائیکی لڳدا پیا، میں کہیا سرائیکی ڄاݨدے ہو؟ آکھیا جی ہاں۔ میں کہیا پچھے اپݨی ٻولی وچ ٻولو۔ سرائیکی وچ میرے نال ڳالھ کرݨ پئے ڳیا، اتھاں کیا پئے کریندے ہو؟ سیر تفریح واسطے آئے ودے ہو؟ کہ نہ سئیں، اساں اتھاں پڑھدے پئے ہیں۔ میں تے میرے ݙو دوست ہن، ہک جہلم دا ہئی، ہک کہیں ٻئے پاسے دا ہئی، اساں اتھاں یونیورسٹی وچ پڑھدے پئے ہیں۔ میں کہیا ڈی جی خان کنے تساں آزاد کشمیر آئے ہوئے ہو پڑھݨ واسطے؟ جی ہاں سئیں۔ او مجبوری ہے سئیں، ایݙے اوݙے داخلے ساݙے نہیں تھئے، اتھائیں داخلہ تھئے تے اساں اتھائیں آ ڳئے۔ میں اپݨے ذہن وچ اے ڳالھ ٻلہا گھدی جو یار انہیں ٻالیں واسطے ڈیرہ غازی خان دے وچ سہولت پیدا کرݨی ہے، اللہ تعالیٰ میکوں موقع ݙتا، تہاݙی میڈیکل کالج اتھاں بݨ ڳیا، تہاݙی یونیورسٹی اتھاں بݨ ڳئی۔ اوں ہک واقعے، میں تہاکوں حقیقتاً ڳالھ پیا کرینا، اللہ تعالیٰ میݙا ایں چیز دا گواہ ہے جو اوں ہک واقعے میرے ذہن دے وچ اے چیز ٻلہا گھدی جو بھئی اے سہولت جیڑھی ہے ڈیرہ غازی خان دے وچ اساں اپݨے نوجوان ٻچے اور ٻچیاں کوں ݙیوݨی ہے۔ اور او اللہ تعالیٰ نے میکوں موقع ݙتا، او سہولت تہاݙے واسطے اتھاں بݨ ڳئی۔ میں کارڈیالوجی ملتان ڳیا ہویا ہم کہیں دوست کوں پچھݨ واسطے، پچھلے سال دی ڳالھ ہے، ݙو ترے سال پہلے دی ڳالھ ہے۔ انہیں دی او انجیوگرافی، انجیوپلاسٹی تھئی ہے تے انہیں دی طبیعت ناساز ہے، میں انہیں کوں پچھݨ واسطے ڳیا ہویا ہم تے ہک نوجوان ٻچی اتھاں، او جیڑھا انہیں دا پوسٹ آپریٹو کیئر یونٹ ہوندے، اتھاں ہک جیڑھی ڈیوٹی ڈاکٹر ہے، تے اوں آکھیا السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کہ سر میں ڈی جی خان توں ہاں۔ میں آکھیا اچھا ماشاءاللہ، بڑی خوشی تھئی بیٹا۔ تے تساں ڈاکٹر ہو؟ جی میں ڈاکٹر ہاں۔ کتھوں تساں اپݨی ڈگری گھدی ہے؟ میں ڈی جی خان میڈیکل کالج توں گھدی ہے۔ اچھا ماشاءاللہ، کݙاں تساں جوائن کیتے؟ میں جی پچھلے سال جوائن کیتے۔ Very good. اپݨا تعارف ہݨ ݙیکھو، اوندا پیو کون ہے؟ میرے واسطے ایندے کنے وݙا اعزاز اور ایندے واسطے وݙی خوشی دی ڳالھ کوئی کوئی نہیں۔ اوندا والد ہک میڈیکل کمپنی دا ریپ ہے، جیڑھا سارا ݙیہاڑا مختلف دکانیں دے اتے اوں میڈیکل کمپنی دی ادویات سپلائی کریندا ہے۔ اوں اپݨے ڈھڈ دے اتے پتھر ٻدھیا ہوسی، اوں جبر کیتا ہوسی اپݨے اتے، اپݨی ضروریات کوں گھٹایا ہوسی، اپݨی بیٹی کوں ڈاکٹر بݨایا۔ اگر ڈی جی خان نہ ہویا شاید او نہ بݨا سکیا۔ اگر ڈی جی خان اچ اے سہولت نہ ہویا شاید او کراچی، لاہور، اسلام آباد، ایݙے اوݙے اپݨے ٻال کوں نہ بھیج سکیا۔ اتھاں اونکوں اے سہولت ہئی، اوندی بیٹی اڄ الحمدللہ ڈاکٹر ہے۔ اور میڈیکل انسٹیٹیوٹ آف کارڈیالوجی ملتان دے وچ او اپݨی باقاعدہ پریکٹس کریندی پئی ہے۔ میرے واسطے، تہاݙے واسطے اے اعزاز نہیں جو ساݙی کوئی بھیݨ، ساݙی کوئی دھی، ساݙی کوئی عزیزہ کہیں مقام دے اتے پہنچ ونڄے؟ پچھو انہیں کنے جیڑھے ساݙے مد مقابل ہن یا ساݙی پارٹی دے مد مقابل ہن، پچھو انہیں کنے کوئی کارنامہ ایسا تے ݙسو جیڑھا کہ نسلیں دے اتے ٹرے۔ کوئی ہک کارنامہ ایسا ݙسو جیڑھا نسلیں دے اتے ٹرے۔ اے تے جے تک اے ملک ہے، اللہ تعالیٰ اینکوں سلامت رکھے، اور جے تک انسانیت ہے، اللہ تعالیٰ انسانیت کوں سلامت رکھے، اے ادارے چلدے رہ ویسن اور اے ادارے ساݙے ٻالیں ٻچیں کوں او فیض پچیندے رہ ویسن۔ پچھو انہیں کنے، کوئی ہک ادارہ ݙسن جئیں نسلیں دے فائدے واسطے انہیں ݙتے ہوئے، اتھاں کم کریندے پئے ہون۔ اے تے روزمرہ جیڑھا تہاݙا ساݙا حق ہے، روڈ، ڳلی، نالی، سولنگ، ٹف ٹائل، او ݙتی ہے منت سمجھ تے، اوندا معیار ہی اے ہے جو سال سال ہی نہیں چلدی۔ وت شومی قسمت اے ہے، اپݨی سوچ دی ڳالھ پیا کرینداں، اپݨے معاشرے دی سوچ دی ڳالھ پیا کرینداں، میری ڳالھ کوں محسوس نہ کرے، میں ات واسطے آہدا پیاں جو میں ایں چیز دے خلاف ہاں، میں ایں چیز کوں انسانیت دی تضحیک سمجھینداں۔ میں اڄ تک کݙاہیں، میری سنگت ایں چیز دی گواہ ہے، میرے ملازم ایں چیز دی گواہی ݙیسن بلا خوف و خطر، اڄ تک میں کݙاہیں کہیں ملازم دے اتے انگلی نہیں چاتی۔ کٹݨ مارݨ جیڑھا سݨدے ہو، لوگ اکثر سݨیندن ݙسیندن، میں کوشش کیتی ہے کہیں دے نال میں سختی نہ کراں، صرف ایں وجہ کر تے جو اڳلا ہی انسان ہے۔ میرے کنے اگر کم کریندا پئے تے کہیں مجبوری دے تحت کریندا پئے، جے اونکوں پھر ہووے ہا میرے کنے کم نہ کرے ہا۔ ات واسطے اوندی تضحیک نہیں ہووݨی چاہیدی، اوندی انسانیت دی تضحیک نہیں ہووݨی چاہیدی۔ اتھاں کہیں دا ٹرانسفارمر سڑ ونڄے، کہیں آبادی دا ٹرانسفارمر سڑ ونڄے، اݙو دا ایم پی اے، ایم این اے اپݨے دوستیں کوں آکھ کے، کرا کے، اونکوں اتھاں رکھوا کے تے ودا تصویراں ہی نال چھکویندے۔ جو ساݙی اے ٻہوں وݙی منت ہے ساݙے لوکیں دے اتے جو انہیں دا سڑیا ہویا ٹرانسفارمر اساں تبدیل کرا ݙتے۔ کوئی ڳلی ٻݙی پئی ہووے پاݨی دے وچ، تے مشین بھجوا کے اوں پاݨی کوں کڈھواوݨ دے اتے تہاݙے اتے ساݙے اتے منت سمجھن جو بھئی اساں انہیں دے اتے بڑی منت لا ݙتی ہے جو اے ٻݙے پئن، اساں انہیں دا پاݨی کڈھوا ݙتے۔ بس تصویراں ہی نال ہن۔ تے اساں ٻہوں وݙا کارنامہ کیتے۔ پہلے تے بندہ انہیں کنے اے پچھے تھیندا کیوں پئے؟ ہک نواں نظام تہاݙے شہر دے، ڈیرہ غازی خان دے وچ جے ویلے 2009-10 وچ میں نظام ݙتا ہئی، 2010 دے وچ جے ویلے سیلاب شہر دے وچ آیا ہئی، ہی سیوریج نے اوں سیلاب دے پاݨی کوں شہر کنے کڈھیا ہئی۔ ہݨ تہاݙے ساݙے روزمرہ دے اخراج والے پاݨی کوں نہیں کڈھ سڳدا۔ کیوں؟ کیونکہ انہیں توجہ نہیں ݙتی، انہیں دا مقصد کائنا ہئی۔ تباہ کیتے انہیں ساݙے شہر کوں، برباد کیتے انہیں ساݙے شہر کوں۔ میں یقین کرو کئی دفعہ سوچینداں تے میکوں ایویں ہول اٹھدن جو اللہ تعالیٰ ساکوں ولا موقع ݙتا اور انشاءاللہ ضرور ݙیسی۔ ساکوں ایں شہر دا کم منڈھوں شروع کرݨا پوسی، منڈھوں شروع کرݨا پوسی۔ چے جا کے میں ہک معیار بݨایا ہئی جو بھئی ایں معیار کنے اساں اڳوں تے ٹرسوں۔ ساکوں انہیں 10 سالیں دے وچ مزید پچھوں تے چھکیا ڳئے۔ ہݨ ساکوں کم اتھاؤ 2008 کنے ولا شروع کرݨا پوسی۔ کھرباں روپیہ جیڑھا، اوں ویلے ارباں روپیہ جیڑھا میں گھن تے آیا شہر دے واسطے، ایں تعمیر و ترقی واسطے، میرے دوست میرے کنے ناراض تھئے۔ میں اے ہسپتال چوک کنے، اے جتھاں مشرف پلانٹ والا چوک جیڑھا سݙیندے، ایں پاسے ویندا پیام تے اے ابھے ہتھ دے اتے ݙو ترے میڈیکل سٹور کھڑے تھئے چوک کنے پہلے۔ او ڳلی اچ کوئی شادی ہئی تے او ٹینٹ لیندے پئے ہن، قنات لیندے پئے ہن روڈ دے اتے۔ تے او قلعے ٹھکیندے پئے ہن روڈ دے وچ۔ او جے ویلے میں قلعہ ٹھکیندا ݙٹھے، میکوں ایویں لڳے جو اے قلعہ روڈ تے نہیں، میرے ہاں دے اتے ٹھکیندا پئے۔ میں ہوں ویلے S H O civil line کوں فون کیتا اور میں آکھیا، یار، تیری جورسڈکشن دے اندر اے خلاف قانون کم تھیندا پئے۔ اے کروڑیں روپے دی سڑک جیڑھی میں بݨوائی ہے، ات واسطے بݨائی ہے جو لوگ قلعے ٹھوک ٹھوک اینکوں تباہ کرن؟ فوری کارروائی کرو۔ میرے کنے سفارشی لوگ آئے جو سئیں غلطی تھی ڳئی ہے، سئیں تساں چھوڑ ݙیو، یہ کرو، وہ کرو۔ نہیں، اینکوں مثال بݨاؤ۔ اے سڑکاں تہاݙیاں ہن، اے محلے تہاݙے ہن، اے آبادیاں تہاݙیاں ہن۔ جے تساں انہیں دا دھیان نہ رکھیسو، کہیں ملتان کنے آ کے انہیں دا دھیان نہیں رکھݨا۔ اے جیڑھے حرام خور افسران اتھاں آئے ٻیٹھے ہوندن، اے تے مہینے، 6 مہینے، سال واسطے آئے، اپݨی مݙی کمیندے، لوکیں کوں لٹیندے پٹیندے او ویندے۔ تساں اساں تے اتھے ہی رہوݨے مرݨے۔ تساں اساں اگر اپݨی چیزیں دا دھیان نہ کریسوں، اپݨے گھر دا تساں دھیان کریندے ہو۔ میرے کنے روز معاملات ایہو جیہے آندن۔ ہݨ ہی میں ہک معاملہ ایہا سلجھیندا ٻیٹھا ہم، ترے مرلیں دا جھیڑا ہے۔ ݙو سوتریں دے درمیان ترے مرلیں دا جھیڑا ہے۔ او آہدے میݙے ہن، او آہدے میݙے۔ تساں ترے مرلے نہیں چھوڑیندے۔ تہاݙے شہر کوں لوگ تباہ کر ویندن، تہاݙے محلے کوں لوگ تباہ کر ویندن، تہاکوں پرواہ نہیں تھیندی۔ پچھے جیڑھا کوئی تہاݙے ساݙے نال تھیندا پئے، ٹھیک تھیندا پئے۔ اینکوں ہی اپݨا گھر سمجھو، ایں شہر کوں ہی اپݨا گھر سمجھو، اپݨی آبادی کوں، اپݨی وستی کوں، اپݨے جتھاں تہاݙی رہائش ہے، اونکوں اپݨا گھر سمجھو۔ کوئی اتھاں اگر تہاݙے نال زیادتی کریندا پئے، اونکوں ہٹکو، اونکوں منع کرو، تاں تساں اپݨا کردار اور اپݨا حق ادا کریسو۔ فیوچر تساں لوگیں دا ہے۔ میݙی ذات دا اتھاں کوئی کم کائنی۔ روز دا ݙیہاڑا جیڑھا گزردے، اوں روز دے ݙیہاڑے دے وچ میݙا ہک کم اپݨا ذاتی نہیں ہوندا۔ تساں جیہے ساݙے دوست بھرا جیڑھے مشکلات دا سامݨا کریندے پئے ہوندن، انہیں دے کم ہوندن۔ جیڑھے فجر کنے گھن کے تے رات تک اساں کوشش کریندے ہیں بھگتاوݨ دی، کئی تھی ویندن، کئی نہیں وی تھیندے، لیکن کوشش کرݨ ساݙے اتے فرض ہے، او کوشش اساں کریندے ہیں۔ انہیں لوگیں وانگر کائے نہیں سے۔ ہݨ الیکشن دی فضا آہستہ آہستہ بݨدی ویندی ہے۔ ہݨ چھی چھی مہینے پہلے موئے ہوئے دے فاتحے یاد آ ڳئے۔ ہݨ ݙو ݙو مہینے پہلے پرنے ہوئے دی مبارکیاں یاد آ ڳئے۔ ہݨ کوئی عمرے کنے ولسی، اونکوں سہرے ہی ونڄ پویسن۔ ہݨ کیونکہ الیکشن دی فضا آہستہ آہستہ بݨدی ویندی ہے۔ جے ویلے تہاݙے سارے روزمرہ دے معاملات ہوندن، اوں ویلے صاحبان کتھاں ہوندن؟ جے ویلے شہر لٹیندا پیا ہئی، اوں ویلے صاحبان کتھاں ہن؟ جو ہݨ ولا ایویں آہستہ آہستہ نمودار تھیوݨ شروع تھی ڳئے۔ بہرام خان جیویں ڳالھ پئے کریندے ہن، اے میݙا منݨ ہے۔ میں اے سمجھدا جو مسلم لیگ نون بحیثیت جماعت بری نہیں۔ جماعت دے وچ اچھے لوگ ہی ہوندن، جماعت دے وچ برے لوگ ہی ہوندن۔ پی ٹی I بحیثیت جماعت بری جماعت نہیں، جماعت دے وچ اچھے لوگ ہی ہوندن، جماعت دے وچ برے لوگ ہی ہوندن۔ کل تک انفس پی ٹی I دے نال ہئی۔ میں اگر آکھاں جو پی ٹی I غلط ہئی یا پی ٹی I خراب ہئی، پچھے اے ہی خراب ہئی۔ اے کیویں تھی سڳدے جو جے تک پی ٹی I دے نال اے خراب ہے، جے ویلے میݙے نال شامل تھی ونڄے تے ٹھیک ہے؟ سو پارٹیز دے وچ اچھے لوگ ہی ہوندن، پارٹیز دے وچ برے لوگ ہی ہوندن۔ پارٹی دا کردار سامݨے آندے اوندی قیادت کنے۔ اگر پی ٹی I دی قیادت نے کوئی زیادتی کیتی اور زیادتی سارے دے سامݨے ہے، او اپݨی جماعت نال وی کیتی، اپݨے ملک نال وی کیتی، اپݨے ملک دی سیاست نال وی کیتی۔ لیڈر the کم ہمیشہ اے ہوندے جو رستہ بݨاوݨ، مشکلات وچوں رستہ بݨاوݨ، اپݨے واسطے، اپݨی پارٹی واسطے، اپݨی عوام واسطے سہولت پیدا کرݨ۔ تا وقت کہ نوبت اوں جا تے آ ونڄے جتھاں او ݙیکھے جو بھئی میݙی حق تلفی تھیندی پئی ہے، لوگیں دی حق تلفی تھیندی پئی ہے، ہݨ ایں حق تلفی دے خلاف آواز چاوݨی ہے۔ آواز چاوݨ دا مقصد اے نہیں جو میں کمشنر دے گھر اچ پئے ونڄاں، میں ڈی I جی دے گھر اچ پئے ونڄاں، میں ڈی سی دے گھر اچ پئے ونڄاں، میں ایس پی دے گھر اچ پئے ونڄاں، کیا تھیسی؟ او لحظے دی میݙی وݙائی، اوندے بعد پچھے جیڑھا 9 مئی دے بعد تھئے، لیڈر صاحب آپ تے سہولیات گھندے پئے ہن، روز اتھاں ڈھکیندے مریندے تے پارٹی آلے پئے ہن، جنہیں کوں چھڑویندے اساں ودے ہاسے۔ ہن وی سارے مخالف، چھڑویندے ہی اساں ودے ہاسے۔ صرف اس واسطے جو اگر دیہات نال تعلق ہئی تے شاید کوئی انہیں دے دیہات دا وستی دا ساݙے نال ہئی، اوں آ تے آکھے سی ساݙا عزیز ہئی، ساݙا بھرا ہئی، ساݙا ٻال ہئی، پی ٹی I دے نال ہئی، اوں پولیس چا ڳئی ہے۔ نسے ݙٹھا جو بھئی اوندی وابستگی پی ٹی I دے نال ہئی، نہ چھڑواؤں، ایکوں ہتھوں رگڑا آوݨ ݙیوں۔ اس واسطے چھڑائے سے جو ایندے نال زیادتی نہ تھیوے۔ نظریات ہر کہیں دے اپݨے اپݨے۔ شہر اچ ایہو کجھ تھیندا رہ ڳئے۔ بہرام خان کوں آکھے، ٻئے کوں آکھے، ٻئے کوں آکھے، ٻئے کوں آکھے، جیڑھی حد تک اساں کہیں دی ریلیف دے وچ کوشش کر سڳدے ہاسے، او کوششاں کیتے ہن۔ اور اللہ تعالیٰ اوندے ساکوں سرخرو ہی کیتے۔ ہݨ ضرورت ایں امر دا ہے جو انہیں تمام ڳالھیں کوں، ڳالھیں تاں ٻہوں ہن کرݨ دیاں، انہیں تمام چیزیں کوں مد نظر رکھیندے ہوئے جیڑھی ہک ڳالھ میں کیتی ہے، اونکوں سامݨے رکھو اپݨے۔ میں سمجھنا میاں نواز شریف ٹھیک نہیں، میں جماعت دی ڳالھ نہیں کریندا، اوندے چنڳے لوگ ہی ہوسن، اوندے برے لوگ ہی ہوسن، لیکن ہک ٻہوں وݙے شخصیت دے نال 2017 وچ ملاقات تھئی تے میں آکھیا، یار، جیں کوں تساں گھوڑا سمجھیندے پئے، او گھوڑا نہیں۔ اوں ریس ہی پوری نہیں بھڄݨی تے تہاکوں سوار کوں سٹ کے تے ٹوٹیاں ہی تہاکوں مریسی۔ ٹوٹیاں دا مقصد سمجھیندے ہو نا؟ جو ٹوٹیاں ہی تہاکوں مریسی۔ میکوں آکھیا، پھر سردار صاحب کیا کریں ہم؟ میں آکھیا، فلاں شخص کوں تساں مد نظر رکھو، جیڑھا 70% آپ ٹرݨ دی صلاحیت رکھیندا ہووے اور 20، 25، 30% تساں اونکوں ٹیک ݙیو۔ اتنا تے 70% تساں ٹیک ݙتی پئے ہو، 20، 25% او ٹردا پئے۔ تے اوں افسر دا میکوں اڳوں ولدا ہئی کہ سردار صاحب، ایک غلط کو کہیں کہ غلط ہے اور دوسرے غلط کو کہیں صحیح ہے۔ اتفاق نال ہݨ ہفتہ پہلے، 10 ݙیہاڑے پہلے اوندے نال لاہور وچ ملاقات تھئی۔ ہݨ اوں جا تے کائنی، کہیں ہک کامن دوست دی جا تے ہک محدود جئی دعوت ہئی، اتھائیں ملاقات تھئی۔ میں آکھیا، میاں نواز شریف آندے پئن؟ کہ جی ممکن ہے۔ میں آکھیا، ہݨ ہک چور ڈھکیا پئے، جیکوں اوں ویلے تساں آہدے ہاوے جو چور ہے، ہݨ ٹھیک تھی ڳئے۔ ساݙے ملک دا بیڑا غرق نہ کرو، اے لوگیں دے اتے چھوڑ ݙیو جو لوگ چنڳے کوں چݨن، لوگ برے کوں چݨن۔ لوگیں شعور آوݨ ݙیو، لوگیں کوں سمجھݨ ݙیو۔ ہک ٹینیور عمران خان دا گزر ڳئے، انہاں دی غلطیاں دی وجہ کر تے او ولا مقبول تھیندا پیا ہئی۔ اونکوں اتنی شے مل ڳئی جو اوں نہیں ݙٹھا اداریں دے افسران دے گھر ہن یا اداریں دے گھر ہن یا تنصیبات ہن یا کیا ہن، اوں آکھیا لوکیں کوں چڑھ ونڄو، لوک چڑھ ڳئے۔ تہاݙی غلطیاں دی وجہ کر تے۔ ایہا غلطیاں دہریندے رہ ویسو، اے لیڈران کروڑیں روپے دی فیساں بھر کے وکیلیں کوں، اے اپݨا جی چھڑویندے ویسن۔ کوئی سعودی ونڄ ٻاہسی، کوئی لندن ونڄ ٻاہسی، کوئی امریکہ ونڄ ٻاہسی۔ ساݙے کئی ایسے دوست ہن جیڑھے پچھلے 9 مئی دے بعد جو ڈھکے ہن، اڄ تک ڈھکے پئے ہن، اڄ تک نظر بند ہن۔ انہیں دا پرسان حال کون؟ ہݨ کتھاں ہے او لیڈر جیڑھا آکھے جو بھئی میݙے حکم تے تساں اے سارا کجھ کیتا ہئی، ہݨ میں تہاݙا سئیں تھینداں، تہاکوں چھڑوینداں، کتھاں ہن او؟ بھڄ ونڄو، بھڄ ونڄو۔ ہݨ جیڑھے اکھیں دے تارے ہن، اوں ویلے دے وزیر روز ٹی وی دے اتے ٻہہ کے آہدے پئے ہن، اے تے ہیں آکھیا ہئی، اے تے ہیں آکھیا ہئی، اے تے ہیں آکھیا ہئی۔ میں ایں چیز کوں انتہائی غلط سمجھینداں۔ میں جے ویلے نواز شریف کوں چھوڑیا ہئی، او بھرپور اقتدار اچ ہئی۔ اور میں جے ویلے اوندے خلاف ڳالھ کرے، اوندے خلاف توں مراد جے ویلے اوندی پالیسیز دے اتے ڳالھ کرے نا، اوں ویلے بھرپور اقتدار اچ ہئی۔ میݙے اتے حیف ہووے ہا جو حکومت کنے ٻاہر ہووے ہا، میں اونکوں چھوڑ ونڄاں۔ تے انہیں لوکیں دے اتے حیف ہے جیڑھے حکومتی مراعاتاں ہی گھندے رہ ڳئے، وزیر ہی بݨے رہ ڳئے، مشیر ہی بݨے رہ ڳئے۔ اڄ تھوڑی جئی پچھ دے اتے جو انہیں دا پیر آئے تے ہݨ آہدن سئیں ساکوں تے ہیں آکھیا ہئی، ساکوں تے ہوں آکھیا ہئی۔ اوں ویلے ٹی وی دے اتے آ کے تہاکوں تبلیغاں کریندے ہن، یعنی تہاکوں ساکوں تبلیغاں کریندے ہن جو بھئی ساݙی ریڈ لائن ہے فلانا خان، تے جیڑھا ایں ریڈ لائن کوں پار کریسی اساں اونکوں ایسا ویسا تیسا کر ݙیسوں۔ ہݨ کتھاں ڳئے او ایسا ویسا تیسا؟ ساݙی الحمدللہ اے کوشش ہوندی ہے اول تے اپݨے دوست کوں کہیں مشکل اچ پاؤں نہ۔ اگر کوئی مشکل آسی تے اوں دوست دی مشکل ہوسی جیندے اچ اساں اوندے نال کھڑے ہوسوں، اونکوں کلھا نہ چھوڑیسوں۔ تو ولا انشاءاللہ اے ملاقاتیں دا سلسلہ جاری رہ ویسی۔ تساں جتھاں جتھاں رہندے ہو، شہر اچ، مضافات اچ، دیہات اچ، ہک چیز اپݨے ذہن اچ رکھو، ایں ملک the future, جیڑھے میݙے والد دے ہم عمر ہن، اللہ میݙے والد صاحب کوں لمبی حیاتی اور زندگی عطا کرے صحت دے نال، انہیں دے جیڑھے ہم عمر ہن، ٻہوں گھٹ حیات ہن، اکثر ٻہہ ڳئے ہن۔ انہیں دے بعد دی ہک پود جیڑھی انہیں دے سامݨے نوجوان تھئی ہے، او اڄ ساݙے بزرگ بݨے کھڑے ہن۔ اڄ تساں ہو، نوجوان ہو، اڄ کنے 20 سال بعد تہاݙی ہک نویں پود اڳوں تے آندی پئی ہوسی، تساں اوں ویلے او بزرگی والے کھاتے اچ ڳݨیندے پئے ہوسو۔ تے اپݨے آوݨ والے وقت دا اور اپݨی پچھلی نسل دا، جئیں تہاݙے بعد تہاݙی جاہ گھنݨی ہے، ہوندا اگر احساس کر گھنو تساں، میں آکھساں تساں پاکستان اور اپݨے نال ٻہوں وݙی خدمت کیتی ہے۔ نہ اپݨے آپ کوں کہیں ایسے ہتھ اچ پاؤ جیڑھا ہتھ تہاکوں چاوݨ دے بجائے تہاکوں سٹے، نہ کہیں ایسی اکھ اچ اپݨے آپ کوں ٻلھاؤ جیڑھی اکھ تہاکوں بہتر جاہ تے نیوݨ دے بجائے تہاکوں کمتر جاہ تے نیوے۔ ساݙا فیوچر تساں ہو، ساݙی ضرورت تساں ہو، ساݙا حال تساں ہو، ساݙا مستقبل تساں ہو۔ تہاݙے واسطے اگر اساں کجھ کر ویسوں، میں آکھساں پچھلی سروسز میݙیاں جیڑھیاں میݙے شہر واسطے، میݙے حلقے واسطے ہن، کہیں دے اتے منت کائنا ہئی، کہیں دے اتے احسان کائنا ہئی۔ میݙا اپݨا گھر ہئی، میں بݨائے۔ ڈیرہ غازی خان دا شاید کوئی ایسی برادری ہوسی جیڑھی برادری دے وچ میݙے والد صاحب کنے گھن کے تے میں تک بلا معاوضہ ملازمت نہ ڳئی ہووے۔ بلا معاوضہ، بلا معاوضہ۔ ہک ݙو جہیں دے اتے میکوں پتہ لڳیا ہئی، جیڑھے لوگ میکوں 2015-16 اچ چھوڑ ڳئے ہن، او چھوڑ ات واسطے ڳئے ہن جو انہیں دی بددیانتی میں پکڑی ہئی، اور انہیں کوں لوگیں دے سامݨے میں ایں چیز دا احساس ݙیوایا ہئی تاکہ باقیاں کوں کن تھی ونڄے جو اللہ تعالیٰ میکوں ݙیندا پئے، میݙا رب اوں ویلے میکوں ݙیندا پیا ہئی۔ اگر میݙے ہتھوں کہیں توں ویندا پئے تے او اللہ دی رضا نال ونڄݨا چاہیدے، کہیں معاوضے نال ڳئے تے پچھے میݙے اتے لعنت ہے۔ جئیں میݙے کنے گھدی ہے، اوں اڳوں کہیں کوں ویچی ہے، اوندے اتے لعنت ہے۔ جو بجائے کہیں دے چولہے دا سبب بݨے، او اوندے کنے اگر معاوضہ گھندا پئے، تے ایندے کنے وݙی زیادتی او کہیں دے نال، میݙے نال ٻئی کیا کریسی؟ تے جیڑھے لوگ ایں قسم دے ہن، چھوڑ ڳئن، چھوڑ ڳئن، پرواہ نہیں۔ میݙے رب دے اتے میݙا انحصار ہے اور میݙا آسرا ہے۔ جتھاں ہک دروازہ بند تھیندے، اتھاں میݙا رب 100 دروازے ٻئے کھول ݙیندے۔ تے جے میݙی عزت ایں چیز دے وچ ہے، میں ہر ویلے الحمدللہ اپݨے مد مقابل دا مقابلہ کرݨ واسطے تیار ہاں، حالات جو وی ہوون۔ مشرف کنے زیادہ سخت اقتدار کائنا ہئی۔ مشرف دے اقتدار دے وچ بلدیاتی الیکشن بھڑے، مشرف دی ٹیم کوں ہرایا۔ اوں ویلے سردار فاروق احمد خان لغاری مرحوم انہیں دی ٹیم دا حصہ ہن۔ مشرف دے اقتدار دے وچ سردار فاروق خان دی ٹیم کوں ہرایا۔ پی ٹی I دے دور دے، نون دے دور دے وچ نون دی ٹیم کوں ہرایا۔ پی ٹی I دے دور دے وچ انہیں کوں سکھ دا ساہ نسے گھنݨ ݙتا، جو ہر ویلے انہیں کوں نشاندہی اور انہیں دی یادگیری کرویندے ہاسے، تساں زیادتیاں کریندے پئے ہو لوکیں دے نال۔ نوکریاں وچیندے پئے ہو، منصوبے وچیندے پئے ہو، کم وچیندے پئے ہو، ٹرانسفارمر لاوݨ دے پیسے گھندے پئے ہو، کہیں دی نالی کھلواوݨ دے پیسے گھندے پئے ہو، کہیں دی کوئی ٹرانسفر کراوݨ دے پیسے گھندے پئے ہو، کہیں دی تعیناتی دے پیسے گھندے پئے ہو، لوکیں نال زیادتیاں کریندے پئے ہو تساں۔ اڄ کتھاں ہن او سارے جیڑھے اوں ویلے مشیر بݨدے ہن، آہدے ہن، "ہماری آخری سانس تک ہم عمران خان کے ساتھ ہیں"؟ او ساتھ کھڑے تے عمران خان تے کائنی۔ او ساتھ کھڑے، لیکن انہیں نال عمران خان کائنی۔ میں تے پیپلز پارٹی اوں ویلے جوائن کیتی، جیں ویلے پیپلز پارٹی بدترین اقتدار، ایندے اچ ہئی، حزب اختلاف اچ ہئی۔ کوئی مراعات میکوں پیپلز پارٹی نہ پئی ݙیندی ہئی۔ میں کوشش کریندا پیاں جو پیپلز پارٹی اوں مقام دے اتے آوے جتھاں تہاݙے واسطے مراعاتاں آ سکن، جتھاں تہاݙے واسطے سہولت تھی سکے، جتھاں تہاݙے کم کار واسطے آسانی تھی سکے۔ اڄ وی الحمدللہ، اللہ وݙی ڳالھ کرے، امان ݙیوے۔ میں اڄ وی اے ڳالھ اوندی ذات دے اتے اعتماد اور یقین نال کریندا پیاں جو وݙی ذات اللہ دی ہے۔ نون دا دور ہئی کہ جیڑھا وچ آئے، اوندے کنے پی ٹی I دا دور ہئی یا اوندے بعد پرویز الہی دا دور ہئی۔ جیڑھے اقتدار دے لوگ ہن یا جیڑھے اوں ویلے اسمبلی وچ ٻیٹھے ہن، تے جہان دے کم کار میں کہیں کوں سولنگ نالی ڳلی نمی ݙے سکیا، سڑک ٹرانسفارمر کہیں کوں نواں نمی ݙے سکیا، لیکن عمومی کم جیڑھے ہن مخلوق دے، میں انہیں کنے ہک قدم اڳوں تے ہوساں، میں انہیں کنے پچھوں تے نہ ہاں۔ میں اڄ ایہا ڳالھ کریندا پیاں۔ صرف ات واسطے کم تھیندے ہن جو کرݨ والے کوں ایں چیز دا اندازہ ہوندا ہے جو بھئی اے زیادتی برداشت نہ کریسی۔ اساں اگر کہیں دے نال زیادتی کریندے پئے ہیں، اے اوندے نال زیادتی برداشت نہ کریسی۔ کم تھیندے ہن، تھیندے ہن اور انشاءاللہ تھیسن وی سہی، میݙے اللہ کوں منظور۔ لیکن تعمیر و ترقی واسطے، علاقائی بہتری واسطے، اپݨی بہتری واسطے، اپݨے مستقبل واسطے میں تہاکوں آکھساں جو میں اے 100، حساب کر گھناں کھڑو، 1906 اچ اے گھر بݨیا ہئی۔ پراݨا بنگلہ 1886 اچ بݨیا ہئی، جیڑھا پچھوں ساݙا بنگلہ ہے، اے 1886 اچ بݨیا ہئی۔ 1906 اچ اے اڳلا حصہ، اے جیڑھے جتھاں تساں ٻیٹھے ہو، 1906 اچ بݨیا ہئی۔ میں تے اڄ ہی اپݨے پر ݙاݙے دی جائیداد اچ ٻیٹھا تھیا۔ جیڑھے ہݨ سیاست اچ آئے ودن، انہیں کنے پچھو تہاݙے پر ݙاݙا دی جائیداد کتنی ہے تے تہاݙی کتنی ہے، تے جتنی ہے او کیڑھی محنت نال تساں کھٹی کمائی ٻیٹھے ہو؟ اے سوال تہاݙے پچھݨ دے ہن جو اڄ دے دور دے وچ بندہ محنت کر تے اپݨے گھر دا ٹکر پورا کر سڳدے، جائیداداں نہیں گھن سڳدا۔ اڄ دے دور دے وچ بندہ یا گاݙی دا پٹرول یا سواری دا پٹرول پورا کر سڳدے، لینڈ کروزر نہیں گھن سڳدا۔ جیڑھے جھلی کھڑے ہن، اساں جیڑھے جھلی کھڑے ہیں، جیڑھے روز دے پٹرول ڈیزل دے حالات ہن، اساں آہدے ہیں اللہ کرے یا جھل گھنوں۔ جنہاں تے جیڑھے ڈیزل پٹرول دے حالات ہن، تساں تے شہر بازار آئے ڳئے۔ میݙا حلقہ اے سابقہ جیڑھا ہݨ حلقہ بندیاں تھئے، اوندے کنے پہلے بواٹے کنے شروع تھیندا ہئی غازی گھاٹ تک، جیڑھا نیشنل دا حلقہ ہے۔ میکوں بواٹے ہی فوتگی واسطے، خوشی واسطے ونڄݨے۔ میکوں غازی گھاٹ دے علاقے دے وچ ہی خوشی غمی تک پہنچݨے، شہر تے درمیان والے حلقے سارے رلا تے۔ تساں اے تے سوچو میرے خرچے کتنے ہوسن انہیں حالات دے وچ۔ لوگ تے اتھوں کنے دکان، گھر کنے دکان تک ویندے، آہدن جی پٹرول بڑا مہانگا ہے۔ او ساݙے کنے تے پچھو جو اساں اے مہانگ کیویں بھگتیندے پئے ہیں۔ ٻیٹھے ہوں پر ݙاݙے دی جائیداد دے وچ ہیں، ودھائی نسے، کھٹائی ہوسے، ودھائی نسے۔ اللہ تعالیٰ خیر آنے، اے گفتگو وت ایویں لمبی تھیندی ویسی۔ بہرام خان، تہاکوں، تہاݙے سارے دوستیں کوں میں مبارکباد پیش کرینداں۔ تساں ہک بڑا بہترین اپݨا اے سلسلہ بݨائے اور اینکوں انشاءاللہ مزید ودھیسوں، اینکوں مزید ودھیسوں اور انشاءاللہ تعالیٰ اپݨی جماعت کوں سردار دوست محمد خان کھوسہ۔ اپݨی جماعت کوں، اساں اپݨی جماعت کوں مضبوط کرݨے اور تساں جیہے بھراویں دے ذریعے ایں جماعت کوں مضبوط کرݨے۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو، جتھاں آبادی اچ، محلے اچ، جتھاں ٻیٹھے ہو، اپݨی جماعت اور اپݨی پروگریس واسطے کوشش کرو۔ اللہ تعالیٰ تہاکوں سرخرو اور کامیاب کرے۔ آمین۔ اتنا پہلے دوستیں کی، پہلے دوستیں کی۔